إن الحمد لله والحمد به فيه نور ملك السماوات والأرض سبحان الله سطوته على ما أراد سبحان الله تعالى جد ربنا متخذ صاحبة ولا ولدا نسلم ونصلي على الخلق أظهر الورى محمد سبحان الله صلى الله تعالى عليه وسلم أحمد الحامدين إمام الأولين والآخرين أسوة معهودة كافة شفقة رحمة للعالمين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا هو خير مما يجمعون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين استغفر الله لا حول ولا قوة الا بالله مسلمان بھائیو اس اندھا دھند دور دنیا دے اندر دنیا دے اندر اجاڑ پیدا ہو گیا بے برکتیاں دے دوپہر تھی گئے نہوست دنگا فتنہ فساد جوان شہری تفرق تحذب تشیع فرقہ بندی پارٹی نوازی فتنہ انگریزی بے انتہا عام ہو چکی ہے
انسان دی انسانیت تقریباً تقریباً ختم ہو چکی ہے. اس حد تک پہنچ چکی ہے مخلوق خدا دی کہ اس دی اصلاح دا کوئی پروگرام کس وقت موجود نہیں. بیان کرن والا یا بیان سنن والے لوگ بڑے حیران سرگردان متحیر متشدر پریشان ہیں. وہی وہ انسان جس انسان دی اصلاح ہو چکی ہے وہ انسان اج آپ خود بھی موجود نہیں کہ اس اصلاحی پروگرام دی مثال بھی موجود نہیں. حالات کا دھارا ایسا آ گیا ہے کہ بیان کرنے والے لوگ لیڈر قسم کے لوگ وائر قسم کے لوگ انہوں بیچارے لوگوں کے متھے پڑنے پہنتے پریشانی کے بل ویکھنے پہنتے. یہ طبیعت آمادہ ہوئے انہوں دے منہ دے اتے انہوں دے چہرے نما داغ یا دھبے دے مطابق بیان ہوں دے وقت دخلو بالکفر وہم قد خرجو بے. لوگ آن دن تائیں ایمان تو خالی تجھے وین دن تائیں ایمان تو خالی. ان کی دلیل حضرہ دے اے ہے کہ تو سن لوگ تقریباً 50 سال توڑی 20 سال توڑی 30 سال توڑی وار سننے لگے ہو مگر اپنی دیانت عمارت نال دسو جس آدمی دی شکل تے حیات تے کردار اج تو 20 سال پہلے آئی اج بھی انی طرح ہے کہ نہیں کوئی تبدیلی قائم نہیں. یہ حیدر خان آئی آج یہ تھا یہ سود خان والا ہاتھ سود نہیں کھا رہے بے نماز آئی تو اس کو آج تک یہ نہیں پتا لگا کہ نماز کے اندر کو فائدہ ہے یا نہیں. انسان اتنا بگڑ چکا ہے کہ اس بحران وچ بیان کرن والا مولوی طبقہ اے انہاں نوں ویکھ کے خود اے بھی بگڑ جاتا ہے. معلوم ہوتا ہے اللہ نے جڑی توفیق رکھی ہے وہ توفیق اپنی واپس لے لی. ایک اللہ کا پیغمبر آتا ہے ان اريد الا الاصلاح مر کا میں تری اصلاح کرنا چاہتا. وقت سے نے جو خیال آیا کہ میں کیا کر سکتا اگو اگر مستقا تو جتنا میرا زور لگا میں اصلاح کرنی وقت سکتا گیا میرا کیا زور اخیر جاتا ہے وما توفیقی الا میاں اللہ ہی توفیق دینی ہے ورنہ نہ میں کچھ کر سکنا نہ میری طاقت ہے. اور اج سنن والے دے اندر بیان کرن والے دے اندر معلوم ہوندا ہے ساڈے کولوں توفیق اللہ پاک واپس ہے کیونکہ جلسے نال جلسے سنن دے بعد اگر بندے کچھ اتفاق کرتے ہیں تو جلسے کے بعد لڑائی زیادہ پہنچ
ایک دو تے ہٹ زیادہ ہو گئی. یہ ایک اللہ پاک دی توفیق واپس لین دا شاخسانہ ہے کہ ساڈے اندر اسلام دی تبلیغ نے تبدیلی کاری کیتی. یہ چھلیا مچھیا پہلے ہا بندہ جی ہے, یہ بدکار ایار مکار غدار ہا اج یوں ہے. آخر اس بگڑی ہوئی قوم دی اصلاح دا کوئی طریقہ کار ہونا چاہیے کہ نہیں؟ بولو جڑا گھروں بیل کے آئے وہ اس سے تو بولو, بولنا تو وہ سر ہر سر کو ہوا کہ پھر رکھ دے میرے دل. اچھا اتحاد تے وحدت تے یگانگت تے آشتی تے محبت تے پیار تے مودت, اے انسان دی انسانیت دا زیور ہا. اج اس زیور دی جہد اتے فتنہ تے فساد حسد بغض لڑائی دنگا چوری ڈکیتی اے بد انسان دا وتیرا بن گیا. سوال یہ پیدا ہو گیا ہے کہ یہ جڑا قرآن پاک ہے یہ قرآن مقدس ہے نا, قرآن پاک یہ قرآن آیا کیوں آئی کہ ہوں عیسائی کیوں ہو رہا ہے؟ چھتری چھتری ہزار دی نفری قتل کر چکے ہیں ایک دو فریق نو سنو تو آرسی کا کوئی گنجائش کھائی رہا ہے. لوگوں کے سورج ابھرتے ہیں نہ آسمان تو, میرا محمد سورج ابھرا زمین تو. یا قرآن مقدس کی آواز آئیے شامل جڑے آپ دشمن کلیان صبح سویرے اخوان پیا پیا آج قرآن پاک اللہ کا پرگر بول رہے شبی نے خریدے تلاد کا ہوگی کافی بڑے بڑے راگ کر کے پڑھتے دونوں ملکوں پہ منگوائے جاتے, مگر قرآن کا جو مقصد ہا وہ کیوں ضائع ہو گیا ہے؟ یہ قوم چونکہ مسلمانوں کی قرآن نو ضائع کر چکی ہے, اس واسطے ایک نو فتنا اٹھ گیا وہ قرآن کے نام کے اتنے انہوں نے یہ آخنا کیا لکھنا شروع کر دیتا ہے کہ نماز روزہ حج زکات صدقہ تے سب شیطان کھا گئے. پندرہ پندرہ کتابوں کے بلڈر وہ بھیج رہے ہیں پاکستان, کوئی پوچھتا ہی نہیں. پھر کمال یہ ہے کہ وہ حل بھائی نے پٹھے سیدھے قرآن پاک قرآن کا حوالہ دیتے, غلط حوالے تو قرآن بھی مانے غلط تھا کبھی انہوں پتا ہے کہ قوم قرآن اگے چھوڑ چکی ہے. روایت کہاوت کولا کٹورے پھس چکے ہیں قرآن دے رہے پتا کوئی نہیں ہے سجی ہو گئے پٹھے سیدھے بکواس کرے سا ساری طاقت نہیں کرے. قرآن کا آیا دونوں ہیک کرنے واسطے, آج قرآن سواتا بنتا ہے کہ ہیک دے چاہ بن دیتا ہے. گزری ہوئی قوم کی اصلاح کرنی چاہیے, بولو یہ ضرورت ہے اصلاح دی تو کو پروگرام اصلاح شروع کریے. پھر اگے تو ناطے جوتے پنج کلیان گھوڑے ہو متقی تو مت بولو بھی ضرورت کا ہے, ضرورت ہے ایک کا کوئی شروع کریے ہاتھ پہ اپنے آپ ہاتھ ہوتے اڑے تھے
پتا نہ کرے ضرورت جس قوم دے گھر میں قرآن ہے وہ قوم بدماش کی بڑھ گئی جی قوم دے کون خزانہ ہے قرآن پاک دا ہے وہ قبر کیوں چ دیں گے جیڑی قوم دے کول قرآن مقدس ہے وہ طویلا لکھ کے پٹ نکتے بنائیں گے کس طرح بندے نے کھوتے پہ اقوامن وہی اقوام محمد رسول اللہ فرمایا آپ صلی اللہ علیہ وسلم اے قرآن جڑا ہے اے قرآن خوش قسمت لوگوں نو عرش معلق اونچا لا رہے سی وہی اقوام کئی بد نصیب ہونے جنہوں نے ستاں دھرتیاں تو تلے لا رہے سی اصل اتنا تو لائے نہیں گیا باقی معاملہ کلے لگا لیا پر کلے سواد کوئی نہیں اگے جی کلے گئے تو اج تو بھی لوگ آ کر کے مرتے سن دے آتے نہیں دسو کوئی آدھے سب کلے بھی سن کے کرے سر مردے شد لو کٹ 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 کے اتنا پنج کٹیا نے لوگوں نے مردے مردے نہیں سنتے نہیں سنتے نہیں سنتے جی وہ کدے سنتے ہوں تو ٹھیک آ کر خدا کا نام لو سارے پچھو کھلو تو سنتے سنتے نہ اچے بھی ہیں نہ کلے بھی ہیں وہ کون بندے ہیں اللہ پاک نے اس واسطے آخری طور دیتے ہیں کہ وظیفہ دسیا ہے اس امت محمد رسول اللہ کہے پیغمبر دی امت نو وظیفہ نہیں دیتا نسخہ آلہ اجلا اولا ارفا انہا ادلا اجدر ازہر انور ادمل ادکا معلا مزقا مسلا منور مجدل محدا محدا محب اے نسخہ ملے تو صرف امت محمد رسول اللہ جڑا میں دسے دا ان شاء اللہ اس دے نال بگڑی ہوئی انسانیت کدے بگڑی رہی ہے برباد انسان کدے برباد رہندا نہیں منحوس بندہ کدے نحوست رہندی نہیں بھاوے مولوی تے بھاوے چھوٹا بھاوے وڈا بھاوے پڑھیا نہ پڑھیا تے اے خصوصیت صرف امت محمد رسول اللہ دی ہے اللہ کرے ایسا امت نبی پاک شامل ہو گئی ہے اور کسی پیغمبر دی امت نصیب نہیں ہو رہا سوال ہے کر ان سے ہاں حضرت موسیٰ علیہ السلام مجھے تورات ملی ہے تختیاں ملی ہم سارے واقعات سے پردہ آیا اللہ فلانی قوم دے گل لکھی ہوئی ہے فلانے دا واقعہ لکھا فلانے دا آخر یہ کر دیا کر دیا اچھا سوال یہ کیتا اللہ تعالیٰ دے اگے موسیٰ علیہ السلام نے کہ ساری تورات وچ ایک یہ لکھے ہویا ہے کہ بندے کہیے کہ یہ ہو جائے آسن جڑے ہزار سال دے گناہ کرن دے بعد ایک حج تے سٹے سن تا اللہ پاک انہاں دے گناہ معاف کر دے اس اچھے سوال دا جواب ہی اللہ پاک دیتا سیاح لے کا میرے امت محمد یہ تو میرے محمد پاک کی امت شان ہے روایت چاہتا ہے کہ حضرت موسیٰ علیہ السلام نے آکے سارے حال شان ہے محمد پاک کی امت دا اللہم اجعل لی من امت محمد اللہ میں بھی کل لڑے گا رہا چاہتا میں نے بھی محمد دا امتی بنا سو شان جو ہے امت دا شان بڑھ دا پیغمبر دا شان دا پیغمبر کیونکہ بے مثال ہے امت بھی بے مثال ہونی چاہیے محمد
مصطفیٰ دے شان دا نہ اللہ نے اسی جہان چ بنایا نہ اپنی دکان چ بنایا. کوئی امام کوئی فقیر کوئی ولی کوئی نبی باقی رہ گئے, کوئی نبی ایسا نہیں جڑا محمد پاک نال نسبت دے سکے. تقدس بنایا ہے کہ یہو جہا آلہ تے اجلا تے انور تے ازہر تے اولا تے الہا تے اکشا تے اتقا تے اتوا پیغمبر آخر دی امت تے با کمال ہو گئی. کیونکہ وہ مگر بھاگ لگ جائے تو پیغمبر ملے. اس وقت نسخہ بھی بے مثال دسیا ہے جی محمد آپ بے مثال ہے, امت شان بھی بے مثال ہے, امت نو شان لے کے دن والا نسخہ بھی بے مثال. آپ کو تو مہار اج دور ہور کوئی نہیں سوکھتا بندہ نال گل یہ کہ ہر گناہ کرے سو تو توبہ کرنی پڑتی تو کہنا پڑتا ہے کوئی گناہ بغیر توبہ کے معاف نہیں ہوتا تو توبہ بھی ساری دنیا تو کرنی پڑتی. یہ گناہ کہن کے تو بندہ آ وڑیا قیامت والے میدان چ رب خیر نکالی نہیں من یا رب ہو مجرمان اللہ دا جیڑا بندہ اتھے آ کے میدان قیامت آ کے اللہ میں مجرم ہاں میں مجرم اللہ فرمایا ٹھوکا نو جہنم وچ تے جرم جرم دے میں گناہگار ہاں تے گناہگار ہاں یہ تے اقرار کرنا ہاں دنیا چ یہ میں نے چڑھائی دا کھڑا آ کے اتھے انہاں رگڑا کرتے کھڑا کے چنگا کیتا میں گناہگار ہاں گناہگار ہاں میں گناہ تو ہٹ گئے یہ گناہ لے کے میرے کول آیا تے میں نے چکرا رہے مارو سو سیتا جہنم توبہ کرنی بندی منت کرنی بندی معافی منگنی بندی اللہ کا بڑا کرم ہے کہ اللہ پاک فرمانے میں امت محمد رسول اللہ واسطے ایک ہور نسخہ سوکھا جہا بیان کرے نا جے دے نال نہ توبہ کرنی پوے نہ یہی کرنی پوے نہ منت کرنی پوے نہ کسیٹیاں کھانیا پوے نہ رگڑے پوے نہ اورا پھڑ پھڑ کے آونا پوے نہ سفارش ہوے بس سیدھا گل ہے او نسخہ سن کے تے جڑا سبحان اللہ تے آکھے میں ہزاراں سال دے گرا پا سبحان اللہ اور نسخہ آوے تے نہ آوے آوے ہن ہاتھ کھڑا کرو جنہاں دا خیال کوئی بے برکتیاں بھی ختم قسطاں دے تورے واپس سے کوئی بندہ اجڑیا نارا سی بھاوے آلے دے تے بھاوے جاہلے تے بھاوے چھیا پوچھیا گل سے کتنے ہے کہ وہ نسخہ سن کے میرا دل سن کے تو کیا کہ واہ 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 سبحان اللہ کچھ بھی گل کرے کوئی اس تو وڈا بھلا ہور احسان اللہ پاک کرتے میرا وعدہ رہا اللہ کہیں فرمائے چھڑائیں گے واہ واہ تو سبحان اللہ کرے تو خوش ہو بن گئے لوگ یہ گل نہیں سن رہا ہے لوگوں کی آواز ہی سنتا ہے لوگوں کی تبلیغ سنتا ہے حکایت سنتا ہے روایت سنتا ہے کہانیاں سنتا ہے کون سنتا ہے کتوں سے سن دیں عید سے وجہ ہے حجوں سے وجہ نماز سے وجہ روز سے وجہ سب کچھ وجہ ٹھیک ہے مگر میں آتا کہ میری ایک ہی گل ہے جس کے اتنے شراب کو سن کے آخے کہ سبحان اللہ دل چ خوشیاں بنے دل چ خوشیاں سی مینو اللہ پاک ہو کی قسم ہے ہزار سالوں کے گناہ ہی معاف کر دے سکتے نہ اس کی خطر یبدل اللہ سیئات محسنات یبدل اللہ جتنے گناہ کیتے ہو سن اس پہلے تو گناہ بٹا کے انہاں دی جا کے نیکیاں لکھ سبحان اللہ
بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا. اللہ دا فضل تے اللہ دی رحمت جڑے ویلے سنے فل یا فرحو چاہیدا کہ وہ خوش ہون لگے. سبحان اللہ. کہ وہ خوش ہون فل یا فرحو. علماء دا طبقہ جان گئے اے امر دسی گا اللہ فرماندے ہیں تے امر وجود وچ اصل ہوندا ہے. اللہ فرماندا ہے ساریاں خوشیاں چھوڑ کے ایک خوشی ضرور کرن فرض انہاں تے اے گل سن کے جڑے ویلے میرے فضل دا بیان ہوے میری رحمت دا بیان ہوے فل یا فرو خوش ہوا انہاں دا کم ہے او وا خیر مما یجمعو. ساری دنیا دے اجتماع ایک پاسے ہوئے عیداں دے اجتماع ایک پاسے جلوساں دے اجتماع ایک پاسے حجوں دے اجتماع ایک پاسے جلسیاں دے اجتماع ایک پاسے نمازاں دے اجتماع سارے اجتماع ایک پاسے ہوئے صرف اس ایک واری خوش ہو کے رہن والا آدمی خوشی والے مقام دے درجے نوں کوئی نہیں مل سکدا. چوتھا طبقہ دیاں کمائیاں ایک پاسے ہو جاویں تے جے اے بندہ ایک نسخہ سن کے آخے سبحان اللہ اس برکت دا مقابلہ کائنات کوئی نہیں کر سکتا. اللہ سمجھ آئی تھی اللہ اللہ بڑی دیر میں لائے ہو میرے خیال مغال پہ چاہے ہو سب اس ہی ایک بار تک روک کر دیں گے آٹھ دن کے اللہ اللہ رب العزت قانون نے اے میرا پاک پیغمبر کائنات سب کچھ دیتا ہے سب پڑھتے ہو سا قرآن دیتا ہے اے قرآن فضل بھی ہے اے قرآن رحمت بھی ہے. قل بفضل اللہ وبرحمتہ رحمت ہوتی ہے جتھے بندہ اجڑتا پی ہوئے رحمت نال وس پاؤدا فضل اتے ہوتا ہے جتھے بندہ تھڑتا پی ہوئے وہ آ کے بتا دیتا ہے اے میرا پیغمبر جے لوراں دی تھوڑ مٹاونی ہے جے اجاڑ ختم کرنے نہیں کل بے فضل اللہ و بے رحمت ہی اللہ دا فضل بھی یہ قرآن ہے اللہ دی رحمت یہ قرآن ہے ساری کائنات جڑی ساری دنیا دیا گلا سنتا رہے بندہ ایک قرآن ہی ہو گیا ہے جس نو بندہ سنے چاہتے آتے جب فل یفرح سبحان اللہ کھاؤ دا کم دلو ہو کے راضی ہو گیا ہوتا کم پچھلے ہزار سالوں کے گناہ مٹا دے برکت میں چڑ لوا دے میں اللہ کا سوکھا طریقہ ہے نہیں نہ توبہ کی ضرورت نہ گناہ کی باسی بننے کی ضرورت نہ ایسے کرنے کی ضرورت نہ یہی یہی کرنے کی ضرورت نہ اپنی بد آت کی جڑی ہوتی خیر کرنے کی ضرورت. اللہ دا میرے قرآن پاک نو سن کے خوشی آ گئی ہے ساریا خوشیاں ہٹ گئی ہیں. اللہ فرماندا تیرے دل دی آبادی نال میں سارا جہان تیرا آباد کر. یہ پڑھی قرآن تے تیرے دل دا دے اللہ وہ بندی ہے نا اللہ کہے ہوں نہ ہو سکے
اذا اگرت ربك في القران وحده والله على ادبارهم نفورا اکنگلائے او مورت بھی ہیں للو کھوتے ملے تو قرآن پاک پڑھنا ہے جعلنا بینک و بین الذین لا یؤمنون بالآخرۃ حجابا مستورا تو قرآن پڑھ رہا ہوں اگے بیٹھے بھی ہوں دن کان لائی بیٹھے مگر میں تیرے جوان دے درمیان ایک پردہ لٹکا چھوڑے نا تیرا آواز نہ دے دل تے بھنجر بھی نہیں دے ایک گچھا را دے خدا دا او میرا خوش نصیب بندہ ہے جے بندے دے سامنے قرآن پاک دی تلاوت کیتی محمد رسول اللہ یا غلام محمد نے فل لفرہ او خوش ہو گئے مردہ دل آباد ہو گئے او دا وجود سارا سارا حشاش بشاش ہو گئے اللہ فرمانا تیرا دشاش بشاش وجود نہیں ہویا میں خدا بھی شاش بشاش ہو گیا میں خوش ہو گیا ایڈا خوش ہویا تیری پچھلی عمرہ دے گزرے گناہ بھی معاف کر دے سا گناہ کی جگہ دے اتے تیرا لکھ دے سا کہ نیکیاں کر دے رہا گناہ ایسا کیتا ہی کوئی نہیں کہ جے کر اجڑے اتے ہیں تو تیروں عباد کرنا ہی شروع کر دے گا جے کر تو تھوڑ دا پہا تو تیروں میں زیادہ کرنا بھی شروع کر دے گا وَخَيْرُ دنیا دی دولت کٹھی کر کر کے میرے تے سنگت لگانے کٹھے کر کر کے ایندا دے بکٹ کٹھے کر کے جنوں سجن سے کٹھے کر کے خیر اور او سارے ہت پاسے چکرو تیرا خوش ہو جاونا قرآن سن کے سب تو زیادہ چن دو سبحان اللہ اسلام علامہ احمد سید خان صاحب سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تے دل دی خیال دل خوش ہو تے سبحان اللہ یہ اونچے تے مرافقت ہے سبحان اللہ قل من یده ملکوت کل شیء وهو یجیر ولا یجار علیہ کر میرا ساری کائنات چ سونا اعلان کر میرا نو شو گوٹ محمد نو شو گوٹ تو شام کا پتا اس نے لگا جب اتوں فرشتے بیش کا کفن لے آئے ستر ہزار فرشتہ ادو ستر ہزار ادو ستر ہزار ادو ستر ہزار پچھے اللہ فرماتا ہے میرے محمد کے روح بھی جان شاہر میں لایا ہو بیش آخر جنگ نورانی نو سے دیون دھکی باغ جنانی چھوٹ گئی دور بدن چورو دی خالی رہ گیا بدن نشانی جتھے اما فاطمہ کھلیا دیے من جنت الفردوس سے ماوا واہ بابا میں رو دن سے چھوڑ گیا تو تیرا ٹکانا تو بہشت برین چھو گیا سبحان اللہ لوگ بات ناتا مرے دن نا فی محمد رسول اللہ دائی آمنا دے گھر آیا تھے روح رہا تھے فیستے آکو نا خوشی منائے بڑے دے چٹا کو روح رہا تھے فرشتے آ خوشی منائے نا ادھا دے دا محمد تو گیا دا اس طرح انہا خوشی ہوتے منائے نا انہا تبلے کوٹ میری مانا اس طرح تبلے منائے کہ سمجھا دی پہ او سارے جلو
سبحان اللہ اتھے چمڑی پیاں کھلیاں کہ بہار اندر بہار آئی سمندر بار آئی بہاروں میں بہار آئی بہاروں میں دلار آئی اتھے حورت فرشتے وہ بہار تو بریندر کے محمد سو رہا ایک بہشت آباد ہی رہی جے تو محمد آیا وہ اتھے پہ کرے تھے ایک کہہ رہے آگئے آگئے تہدیوائے تو جت پا کے ویسا کھلا جی ہے تو بے خیر اتھے کیا اللہ اگر تو ویسا تماشا ہے بولو ہاتھ کھڑا کرو گے جو ویسا شاہد جتھے بہار ہوئے اتھے جو میری پاوے لگے دیو تیرے کو تو محمد وفات پایا ہے بارا وفات رو تو عید بنائے تجھے بنائے اور مادہ کافر ہو تو جا محمد دی موت دکتے خوشیاں کرن والا ہے دے نال دا لانگ کی جہاں بچ کر رسول پاک فرمایا یہ تانو مصیبت قیدا تھی آوے گی تو ابھی جان ہی نکل دی پی ہوئے اندھنا چلی ہو حق پر پہ موتی میری موت کو یاد کر تبھی مصیبت ہلکی ہو گئی سی کیوں پورے جہان دی جان محمد پورا سہرا انسان محمد شان عوان محمد اعلان محمد اور مبین قرآن محمد کہ محمد پاک نہ اتنے وفات پا جاوے کہ پھر تو خوشی بنائے کہ تیرے نال کا جہان کے لگ بھی کم ازا کل شہر جس دن محمد مدینے آیا ازا کل شہر ہر چیز روشن ہو گئی دیوے بالن دی ضرورت نہ رہی رات دی روشنی تے اللہ نے دکھا رہا کہ جتھے محمد آوے اتھے اندھیرا نہیں رہتا سبحان اللہ کہ محمد چور گیا تے تو اتھے چراغا بنیا تے بتیاں لے جاؤ اور پتہ کون وہی نے اے پتہ اپنے لوگوں کو مسلمان اسلام تائی تباہ تے برباد ہویا ہے کہ تو چنگے نو چنگا نہیں سمجھیا مورے نو برا نہیں سمجھیا حقیقت ہے کہ جس دن میں جو محمد دی عزت نہیں اللہ پاک و ذلیل نو کدے قائم نہیں رکھے اللہ اللہ ہوندا اصلاح کرنا چاہیے اصلاح ہونی چاہیے اے ہونی چاہیے او اصلاح کیوں لے وی تو کرن ماں کو لے وی اصلاح کرنا تے کون ہے قران پاک ہے جس سے سنن نال ہزار سال دے گناہ معاف ہو گئے سبحان اللہ تینو عادت ہی کائی نہیں سبحان اللہ قل من بيده ملكوت كل شيء وهو يجير ولا يجار عليه ساری کائنات دیا مہارا ساری کائنات دیا نکیلا ساری کائنات دے اختیار ساری کائنات دی بدھی چھٹی نکیل ساری دی ساری دے یا دے ہی اس ہیک دے ہتھے چھے نہ کہے نبی دے ہتھے چھے نہ کہے ولی دے ہتھے چھے نہ غوث قدور دان دے ہتھے اندر نہ کہے نوری دے ہتھے اندر نہ ناری دے ہتھے اندر اختیار ہر ذرہ کائنات دا اگر اختیار ہے تو کہیں دے کولے وَهُوَ يُجِيرُ وَلَا يُجَارُ عَلَيْهِ جیو دی مرضی بڑھنے کہنو پناہ دینے تے دے دے اللہ فرماندا ہے ساری کائنات ماں پر مریم دشمن وبا بے کشیم دوسرا کسرا رسد نچونو چرا در قضائے ماں دشمن نو میں اپنی اکچھا دے در پالی رکھا میرے کلو پچھڑا لا کوئی نہیں تیجے آپ میں نو کو آدھے میں چھوڑے چلے تو میرے کلو پچھڑا والا کوئی ایک خلا ہے خدا سائیں جے پکڑے خدا سائیں جے پکڑے چھڑا میں محمد محمد دے پکڑے چھڑا
خدا کوئی نہیں سکدا فرشتہ دا اے پتا کتے دے پترا تینو خدا دے قرآن نال چک نہیں آئی اللہ دی آنکھے تو خوش ہو انت سن کے میں پچھلے گناہ سارے معاف کر دیا اللہ سائیں جے پکڑ لگے تو شیطان دا کوئی مائی دے لال نہیں ہاں ویدا امام بری میری ٹھہ پہ کھوتی کرو کھڑی میری کھوتی قسمت کرو کھڑی امام بری دا پیو اٹھی آوے پیو دا پیو اٹھی آوے وہ حتیٰ کے چودہ طبقہ دی کائنات دا سردار محمد پاک کے مگر وہ دی جھولی دے اندر وہ دا پوت سسکیا لائے کے ترتا پہ آئے محمد دی ہنجو تلے آ گئے دا روح تبھی دے جاتا کون ہے کائنات اے مسلمان چونکہ غیرت کائی بھی نہیں تے سر تینو رکھا دکھا کے چڑھا کے بکواس کرے گا قل من بيده ملكوت كل شيء وهو يدير ولا يدار عليه سبحان اللہ جے میں کسے نو پکڑ لوا لا يدار عليه کہ جے کہنو میں آم شام اپنی دے چھوڑا تو آچا چندے اسد درشہدہ آئے حضرت حمزہ تو آدھا کھلا ہے میرا پیغمبر لئن ہوئی تو لَأُقْتَلْ لَأَقْتُلَنَّ بِهِ سَبْعِينَ مِنْ سَنَابِيلِ قُرَيْشِ سبحان اللہ جے میں زندہ رہا مینوں اپنے چاچے دا دکھ اتنا ہے کہ میں ستر گبر کافر قتل کرے سا تا میرا غم دل دا مٹ سا فرمایا کرے فرمایا اللہ فرمانا وہ یجیر ولا یجال ہے عام شاہ میں دے نہ تو کون ہونا جان سکتا نبی علیہ السلام اللہ کہے فرمایا كتبنا عليهم فيها أن النفس بالنفس والعين بالعين والأنف بالأنف والأذن بالأذن والسن بالسن والجروح قصاص سبحان الله والجروح قصاص ایک دے بدلے ایک کان دے بدلے کان نک دے بدلے نک ایک دے بدلے ایک او میرا سونے دا سردار محمد تو کئی گل تے آکھیا میں ایک اپنے چاچے دے بدلے ستر قتل کرے لیسا لکا من الامر شیئن تیرے ہاتھ وچ میں اب ہوں ایک چوٹی دے سر جتنا بھی اختیار نہیں دیتا میرا پاک پیغمبر ان الحکم للہ حکومت ساڈی ہے کسے فرشتے دی کسے نبی ولی دی نہیں لہذا رعایا بن کے رہ سکدے ہو میرے کول سردار بن کے تھے کوئی رہ سکتا سردار ہے تو ایک میں ہاں ان الحکم اللہ سبحان اللہ جو ویلے اللہ کے نبی پاک نے سنے گا اللہ فرماندا ہے تو سا کرے آیا ہو تو واقعی میں ریایا دا سردار ریایا میرے نام دا ہور ریایا ہے کوئی نہ کہو آل اجزو فخری آج زمانہ میں محمد دا ناز آل فقر فخری فخر کرنا اے میرا تا ہے کہ میں ریک نام دی لفنی ہے تو چودہ دن تو ہی میرے گھارے چلے گھارے میں بڑا اور سبور گئے وہ جڑا واشی ہے قتل کرنا لا حضرت حمزہ رضی اللہ تعالی عنہ وہ ذہن خیال گیا
نبی کریم تو بڑے وجہ مرور ایک رگڑے سگے میرے ہاتھ آیا جڑے ویلے دہاڑے گزرے وہ پچھتا لگا اس آخیا بڑا بے وقوفا کام کیتا ہے بڑا نادما بڑا شرمسارا بڑا متحیرا متشدرا متصدرا میں محمد دل دکھایا میں ہو توبہ چکر کیوں اس وڈے کام کر کے محمد پاک نے دکھائی اسلام یہ آپ نے خیال کیتا مدینے ٹر گیا آیا اللہ پاک عبد محمد رسول نے اطلاع دیتی وہ بدل لگنا آیا نا میری وہ رسول ہوتی بلا میں سنوتا کرنا کیوں آم شام میری آ کے ہوں پہ میری آدت ہزار قاتل کا سورے آ بجے جی میرے کو آ بجے تو میں دھکا دے کے خالی کرے گا نبی علیہ السلام کا سر زخمی ہوا مشہور واقعہ بخاری حسین شریف احادیث سب کچھ موجود ہے سر زخمی ہوا نبی علیہ السلام کا کہیں پا خدا کیف یفلح القوم شجورا سا نبی ہے یہ قوم کیوں کامیاب ہو سکتی ہے جنہیں اپنے نبی کا سر زخمی کر دیتا گل کر کے اگر توڑی ہٹے نہیں اللہ فرما لائی سالا کام اللہ میرے صحیح اے میرا پیغمبر تیرے دا اختیار کہہ دیتا ہے جی تو بد دعائی کلمہ قبلے نا میں اپنے اختیار چوب علیہم او یعذبہم بھاوے انہاں نوں میں عذاب دیواں تے بھاوے انہاں نوں مہربانی کر دیواں اختیار میرے ہتھ اندر تیرے اختیار چ کوئی شے کوئی نہیں وچ تج ہو کے نہ آیا ونڈ چ دعا قبول ہوتی ہے بیٹا ظلم نہ کر خدا کے نام مان اللہ پاک اپنی قبولیت اختیار کا رکھا مقام کہیں کو اپنے کو رکھے جنگل میں جب آنے چلا ہے دل کو گناہ در ملم سے اللہ فرما دے دل حکم اللہ کہ مہارا ساری میرے کو فکر ایسی کمال ہے میری محبت آ کے اگر اس نے الٹی گل کی تو ہے محبت میں وہ دل کی محبت جاؤں گی الٹی گلا دل کدے ویکھے سبحان اللہ نبی علیہ السلام آپ فرما دے کہ جنگل کے اندر آدمی چل رہے جنگل کے دوران ہی اس نیب تنگ کیا وہ اپنے اٹھ کی مہار اپنے کن تھلے دے کے سر تھلے کے سام کیا ملے نیند چھوٹیا تو اٹھ کوئی نہ ادے سجو ادے سجو ادے سج اخیری مایوس ہو کے آ کے اٹھائی سب پہ جو میں ہوں جینا پتا نہ اٹھی سا میں مر سائیں سائیں مرا مر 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 کے میرے لاچی نہیں لگی کہ اتنا ہی لگا سام گیا سام کے اٹھیا تو پھر کیا تھا اس سے آدھی تھا کیا جو ہوا خوشی کیا گیا یہ اللہ انت اپنی وانا ربوں کا تو میرا بندہ تھی میں تیرا خدا نبی علیہ السلام فرمایا ظاہر اللہ اللہ حاسب کیا کہ اللہ کھیل پیا خدا جانے اللہ کی کھیلتا ہے اللہ بھی اپنی طاقت مرضی اللہ سے کھیل پیا کیا کہنے لگا ماں اے بندہ اس نے خوشی کے اندر بھاوے لفظ غلط بولے اے ہزار سال دیا نیکی نے برابر ہو گیا خدا نال گلا کرے تے خوش ہو کے کرے تے بھاوے بول کے بھی کرے اللہ دل دے دیتا ہے مشارق الانوار دی ایک علامہ سنانی نے ایک روایت نقل کی تھی میرے خیال تو سنائی
تھی بلچو سی پاج نے چاہ تو کوئی رات پہ آ جاؤ خوش ہو سوال کے موسیٰ علیہ السلام 80,000 دی نفری لے کے نکلیا بارش دعا قرآن پاک کی آیات دی جڑی تشریح چلے گا تو آمدنے پسند کرنے پڑ گیا